الله يبيض وجهكم يا ميامين، يا من وقفتوا جنب من هو دعاكم. الله يبيض وجهكم يا ميامين، يا من وقفتوا جنب من هو دعاكم. تشهد لكم ساحاتكم والميادين، والعز والناموس ساكن دماكم. في وصفكم تحتار كل العناوين، في صبركم في عزمكم في وفاكم. يا خير من ضحى وقدم قرابين، صحت جوارحكم وسلمت يداكم. باقين يا غزة على العهد باقين، والله معاكم واليماني معاكم. مع ابن بدر الدين يا قدس جايين، نحرر المسرى وندحر عداكم. معكم في الشدة وفي العسر واللين، معاكم سدد الله خطاكم. كل اليهود المجرمين الملاعين، إما بقانا اليوم وإلا بقاكم. الله يبيض وجهكم يا ميامين، يا من وقفتوا جنب من هو دعاكم. تشهد لكم ساحاتكم والميادين، والعز والناموس ساكن دماكم. في وصفكم تحتار كل العناوين، في صبركم في عزمكم في وفاكم. يا خير من ضحى وقدم قرابين، صحت جوارحكم وسلمت يداكم. باقين يا غزة على العهد باقين، والله معاكم واليماني معاكم. مع ابن بدر الدين يا قدس جايين، نحرر المسرى وندحر عداكم. معكم في الشدة وفي العسر واللين، معاكم سدد الله خطاكم. كل اليهود المجرمين الملاعين، إما بقانا اليوم.